کݙاہیں وی میݙے خدا نئیں آکھا۔ کݙاہیں وی میݙے خدا نئیں آکھا جو اے سی آلی مسیت ہووے، قالین ہووݨ یا سنگ مرمر، تیݙاں نمازاں قبول کرساں۔ کݙاہیں وی میݙے خدا نئیں آکھا۔ کݙاہیں وی میݙے خدا نئیں آکھا، غلاف کعبہ تے چاڑھو سونا یا کہیں ولی دے مزار اتے چڑھاؤ چادر یا دیگاں ݙیوو۔ اے ڳلو ننگے تے پیرو واݨاں کوں چھوڑ ݙیوو، کروڑ ݙیوو۔ کݙاہیں وی میݙے خدا نئیں آکھا۔ کݙاہیں وی میݙے خدا نئیں آکھا جو رات ساری سپیکراں تے تساں تفرقے کھنڈاوݨ آلے بیان کرو نہ دھیان کرو۔ کݙاہیں وی میݙے خدا نئیں آکھا۔ کݙاہیں وی میݙے خدا نئیں آکھا، چودھار مسجد راہݨ آلی اے میݙی خلقت غریب طبقہ دیہاڑے پورھیے توں ول کے آوے تاں رات ساری جگائی رکھو، جہان سر تے اٹھائی رکھو۔ کݙاہیں وی میݙے خدا نئیں آکھا۔ کݙاہیں وی میݙے خدا نئیں آکھا، مگر اتھوں دا نظام الٹا ہے، تمام الٹا ہے۔ کݙاہیں وی میݙے خدا نئیں آکھا، مگر اتھوں دا نظام الٹا ہے، تمام الٹا ہے۔ جے کوئی غریباں دا حق چا مارے، گوانڈھی بھاویں ہے بکھا سمدا تاں سمدا راہوے، یا کہیں دی دھی دی جوانی پیو دی اولانگھے اتے جو لنگھدی پئی ہے تاں لنگھدی راہوے، اساݙا کے ہے؟ اتھوں دے حاجی نمازی سارے ایہو اکھیندن، فقط ݙسیندن جو ہر کہیں اپݨا خیال رکھݨا ہے، خدا دی خلقت خدا دے ذمے۔ اتھوں دے حاجی نمازی سارے ایہو اکھیندن، فقط ݙسیندن جو ہر کہیں اپݨا خیال رکھݨا ہے، خدا دی خلقت خدا دے ذمے۔ خدا دی خلقت کوں چھوڑی رکھو، مسیتاں جاہ جاہ تے جوڑی رکھو۔